جناب ساݙے بھرا محمد اقبال صاحب، آپ کوں، میݙے استاد کریم کوں اپݨے والد دی نگاہ دے نال ݙیہدے ہن تے اپݨا والد سمجھدے ہن۔ میݙے استاد کریم کوں جیویں وی پتہ چلے، ہݨ ہیں عمر وچ، ہیں حالات وچ کوئی وی نہیں آ سڳدا، لیکن ہیں غم وچ او اپݨا غم سمجھدے ہوئے تشریف گھن آئن۔ تاں میں آکھساں جو آپ ایویں ݙو ترے شعر پڑھن چا، حاضری تھی ویسے۔ تساں نعرہ سݨاؤ، نعرۂ تکبیر، اللہ اکبر۔ نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ جناب استاد الشعراء استاد امیر بخش دانش صاحب۔ مہربانی۔ چلسی، چلسی آواز، اللہ دے حکم۔ ساݙا ذہن ہی ضعیف، آواز ہی ضعیف۔ بس اے اقبال صاحب نال پیار ہا، میں کہ چھیکڑی پکڑا کر۔ بندے قبلہ، جیکوں آہدن ویر محمد دا، جیکوں آہدن ویر محمد دا، ایہو پاک علی حیدر ہے، جیندی زلف دا بُر کائنات نہیں، او زہرا پاک دا ور ہے۔ ایہو حسن حسین دا بابا ہے، جیندی زینب پاک جگر ہے۔ سب شان پاک محمد دا، تہوں پنجتن پاک دا گھر ہے۔ در دا دانش سڳ بݨ ونڄ، کائنات توں وکھرا در ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ جئیں کعبے کوں کائنات جھکے، میرے پیر دی آمد گاہ ہے۔ جتھاں ڄمݨا شیر خدا دا تھئے، کائنات توں وکھری جاہ ہے۔ ایندی نظر کنوں کوئی غوث بݨے، کئی بݨ ڳئے ملک دے شاہ ہے۔ میں دانش جیہاں بدکاراں کوں ایہا ہستی خاص پناہ ہے۔ میرا شعر ہے۔ جݙاں اکبر وچ میدان دے ڳیا، بابے کمر ٻدھئی ہئی۔ موت تنے للکارا ہا، نہ سید موج منائی ہئی۔ میں صدق تھیواں اونجا صبراں توں، جئیں پتر دی لاش اٹھائی ہئی۔ دانش تھی تے سوچ کیتا کر، اصلی ڳالھ کبئی ہئی۔ واہ، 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 واہ۔ موت دے کمراں ٻدھتے اکبر، موت دے کمراں ٻدھتے اکبر، امڑی توں مکلایا۔ میں صدق تھیواں ہوں امڑی توں، جئیں ہا اکبر کوں ڄایا۔ آکھے ونڄ اکبر، توں ہئیں اکبر ہی جیڑھا سݙیندا کھڑے۔ ونڄ اکبر، سئیں اکبر دو، او وی رب اکبر دا سایہ۔ توں دانش تھی، بے درد نہ بݨ کے جا امڑی درد پچایا۔ اے آخری شعر ہے۔ تیکوں پاک حسین دی جرات ݙساں، ہوش تیرا چکراسی، پھل چھکے پتر دے سینے توں، ایہو درد کوئی نہ ساہسی۔ کن توں لا تے آخر توݨی، ایجھا ول نہ آسی۔ دانش آہدے مکدی ڳالھ اے، ٻیا شبیر نہ ڄاسی۔